ئەسسالامۇئەلەيكۇم، ئابدۇقادىر ئاكا. مۇشۇ يېقىندا ئۇيغۇرلاردىن قىسمەن تېررورچىلار بار دەيدىغان بىر يېڭى بىر گەپ ئوتتۇرىغا چىقىپ قالدى. مۇشۇنىڭغا قارىتا بىر چۈشەنچە بېرىپ قويسىلا. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. بۇ خىتاينىڭ دېگىنى بىلەن ئوبدان ئوخشاش گەپ جۇمۇ. ئاز تېررورىستلار بار، كۆپىنچىسى تېررورىست ئەمەس دەپ بىزنىڭ قېرىنداشلىرىمىز، ئۆلىمالىرىمىز بۇنى ئېتىراپ قىپتۇ ئەمدى. ئاي، خىتاي بىلەن ئەينى سەپكە چۈشۈپ قالىدىغانلىقىدىن خەۋىرى يوق. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن مۇشۇ مۇنداق بولدى دېگەن، ئالدىن تەپەككۇر قىلىپ تەھلىل قىلماقلىق. يەنى شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي داۋاسىنىڭ خاراكتېرىنى تەھلىل قىلماقلىق. بۈگۈن خىتاي تاجاۋۇزچىلىرى بىلەن ئوتتۇرىمىزدىكى كۈرەشنىڭ خاراكتېرىنى تەھلىل قىلماقلىق. مەسىلە بۇ. نەدىن كەپ چىقتى؟ بىز سىياسىيغا ئارىلاشمايدىغانچۇ، ئۇنداق مۇسۇلمان بولىمىز دېگەن ئاش كېسەلدىن، ئاش خاستىلىقتىن، ئاشچۇ مىكروبتىنچۇ شەكىللەنگەنچۇ روھ پىكىر بۇ. خىتاي بۈگۈن دۇنياغا نېمە دەپ ئاڭلىتىۋاتىدۇ؟ بۇلار ئاز سانلىقلار، كۆپ سانلىقلار بىزنى نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىدۇ، دەيدۇ. ئەمدى بۇ گەپكە كەلسەك، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئېلىپ بارغان كۈرەشلىرى قايسى شەكىلدە، قايسى ئۇسۇلدا، نېمىنى ۋاسىتە قىلىشىدىن قەتئىينەزەر، تېررورلۇق ھەرىكىتىنىڭ دائىرىسىگە كىرمەيدۇ. تېررورىست ئەمەس. تېررور دېگەننىڭ ئۇچىدىنمۇ كەچمەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئەگەر تېررورچى دېگەن مۇشۇ خەلقئارادا ئېقىۋاتقان، خەلقئارادا دېيىلىۋاتقان گەپ بويىچە تېررورچى دېيىشكە توغرا كەلسە، خىتاينىڭ تام ئۆزىچۇ تېررورچى دېگەن سۆزنىڭ تام مەناسى بىلەن ھەممە يەرنى ئىپادىلەپ بېرىدىغان جىنايەتنى، ھەرىكەتنى، بىر زۇلۇمنى خىتاي تاجاۋۇزچىلىرى قىلىۋاتىدۇ. خىتاينىڭ دۇنيادىكى تېررورلۇق ھەرىكەت دەۋاتقان تېررورلۇق ھەرىكەت بۈگۈن خىتاي قىلىۋاتقان ئىشنى قىلالامدۇ؟ يا بۇ تېررورلۇق ھەرىكەت دەۋاتقان ئادەم ئۆتتۈرىدۇ. مۇشۇنى تېررورلۇق ھەرىكەت دەۋاتىدۇ. پارتلىتىۋاتىدۇ، ئۆتتۈرۈۋاتىدۇ. مۇشۇ ئىككى نەرسىنى تېررورلۇق ھەرىكەت دەۋاتىدۇ. بۇنىڭ ئىللىتى، سەۋەبى، كېلىپ چىقىشى توغرىسىدا ھېچنېمىنى دېگىلى ئۇنىمايدۇ. ئەگەر مۇشۇ ئۆلچەم بويىچە دېيىلىدىغان بولسا، خىتاي قانداق قىلىۋاتىدۇ؟ ئۆتتۈرۈۋاتىدۇ. سولىشى بۈگۈن خىتاي ئىشلەۋاتقان ما جىنايەت، بىر قاراقچىنى مىسال كەلتۈرسەك، بىر قاراقچىمۇ قىلمايدۇ. قاراقچى نېمە ئىش قىلىدۇ؟ بۇلاڭچى نېمە ئىش قىلىدۇ؟ پۇلنى ئېلىۋېلىپ كېتىدۇ، چاتىقى يوق. يا ئادەمنى ئۆلتۈرۈۋېتىدۇ، يا پۇلنى ئېلىۋالىدۇ، كېتىدۇ. خىتاي ئۇنداق قىلىدىغانلىقتا، تېررورچىدىن، بۈگۈنكى بۇلاڭچىدىن نەچچە ھەسسە ئېغىر جىنايەتنى خىتاي ئىشلەۋاتىدۇ. بۇنى تەھلىل قىلىدىغان دۇنيا، بۇنى تەھلىل قىلىدىغان سىياسىيون، بۇنى تەھلىل قىلىدىغان بىرمۇ ئىنسان يوق بۇ يەردە. بۈگۈن شەرقىي تۈركىستانلىقنىڭ ئۆزىمۇ چوڭ ئىشنى تەھلىل قىلمايۋاتىدۇ، تەتقىق قىلمايۋاتىدۇ. خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدە ئىشلەۋاتقان جىنايىتى بىر قاراقچى، بىر بۇلاڭچىغا سېلىشتۇرغىلى بولمايدۇ. بۇلاڭچى خىتايدىن مىڭ ياخشى. قاراقچى خىتايدىن مىڭ ياخشى. دۇنيا تېررورچى، تېررور دەۋاتقان شۇ بۇ ئاتالغۇ خىتاينىڭ ئىشلىگەن تېررورنىڭ ئىچىدە ھېچنېمە ئەمەس تېخى. ئەنە ئىنقىلابىي ھەرىكەت دېسە بولىدۇ تېخى. بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىدە تېررورلۇق ھەرىكەت يوق. تېررورغا قارشى، ئىشغالغا قارشى، زۇلۇمغا قارشى، دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرىگە قارشى جىنايەت ئىشلەۋاتقان خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە قارشى ئۆزىنى مۇداپىئە قىلىش بار بۇ يەردە. شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنى مۇداپىئە قىلالمايۋاتىدۇ. نېمىدىن؟ خىتاينىڭ دۆلەت تېررورىدىن، ئىنسان ھەقلىرىنى دەپسەندە قىلىش جىنايىتىدىن، كىشىلىك ھوقۇققا دەخلى-تەرۇز قىلىش جىنايىتىدىن، دېموكراتىيەگە قارشى ئىشلىگەن جىنايىتىدىن شەرقىي تۈركىستان خەلقى شۇ ئۆزىنى مۇداپىئە قىلالمايۋاتىدۇ، ئۆزىنى قوغدىيالمايۋاتىدۇ. قارشى، قۇرئان ۋە سۈننەتكە قارشى، ئاللاغا قارشى ئىشلىگەن بىر جىنايىتى بار خىتاينىڭ. شۇنىڭدىن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ئۆزىنى چوڭ مۇداپىئە قىلالماپتۇ. بۇنى مۇداپىئە قىلىش ھەققى يوقمۇ؟ شەرقىي تۈركىستان خەلقىنى ئىنسانىي، ئىنسان دەپ تونۇمدۇ، تونۇمامدۇ؟ ئىنسانلار ئائىلىسىنىڭ بىر ئائىلىسى، بىر پەردىسى دەپ قارامدۇ، قارىمامدۇ؟ ئىنسانلار توپلىمىنىڭ بىر توپلىمى دەپ قارامدۇ، قارىمامدۇ دۇنيا؟ ئەگەر قارىسا، ھە، ئۆزىنىڭ شۇ دېموكراتىك ھوقۇقى يوقمۇ؟ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كىشىلىك ھوقۇقى يوقمۇ؟ ئىنسانىي ھوقۇقى يوقمۇ؟ ئىسلامىي ھەققى ھوقۇقى يوقمۇ؟ بۇ ھوقۇقلىرىنى قوغداش، ئۆزىنىچۇ، بۇ زۇلۇمدىن، بۇ جىنايەتتىن، بۇ ئىشكەنجىدىن ئۆزىنى مۇداپىئە قىلىش ھەققى يوقمۇ؟ خىتاي ھەر قانداق بىر چوڭ دۇنيادا بىر-بىرىنى دۈشمەن دېگەن دۈشمەندىن تېخىمۇ چوڭ نېمە؟ تەھلىكىلىك دۈشمەن. ئىنسانىيەت ئۈچۈن ئەڭ ئەشەددىي تەھلىكىلىك دۈشمەن، بۇ شەكىلدە تونۇشىمىز لازىم. بۇ ھەقتە دەيدىغان گەپ يوق تېخى. بىزنىڭ خەلقىمىز بىلەن قېرىنداشلىرىمىز بۈگۈن دەيدۇكى، ئاز تېررورىست بار. بۇنىڭ بىلەن ھەممە تېررورىست دېگىلى بولمايدۇ. ئازىمۇ يوق، جىقىمۇ يوق، ھېچقانداق خەلق، شەرقىي تۈركىستان خەلقى نېمە ئۈچۈن تېررور ئەمەس. خىتاينىڭ دەۋلەت تېررورىدىن، دەۋلەت زۇلۇمىدىن، دەۋلەت ئىشغالىدىن، دەۋلەتنىڭ ئىنسانىيەتكە قارشى ئىشلىگەن جىنايىتىدىن شەرقىي تۈركىستانلىقلار ئۆزىنى مۇداپىئە قىلالمايۋاتىدۇ. ئەسلى مۇداپىئە قىلىش ھەققى بار. نېمە بىلەن؟ ئاي، نېمە بىلەن مۇداپىئە قىلىش ئىمكانىيىتى بار، شۇنىڭ بىلەن مۇداپىئە قىلىش ئىمكانىيىتى بار، شۇنداق مۇداپىئە قىلىش لازىم. ئەمما ئۇنداق ئىمكانىيەت يوق. بۈگۈنچە يۈز مىڭلارچە ئىنساننى شەرقىي تۈركىستاندىن يۆتكەپ، كۇلىغا چىركىلىگەن خىتاي. ما تىرىكمۇ، ما ئۆلۈكمۇ، دۇنيا بىلمەيدۇ ئەمدى. شەرقىي تۈركىستاندا قانچىلىك ئىنسان تۈرمىدە، بۇ ئۆلۈكمۇ، تىرىكمۇ بىلمەيدۇ. نېمە ئۈچۈن سولىدى؟ نېمە ئۈچۈن كۇلىغا يەتكىدى؟ مۇشۇنچىۋالا جىنايەت، تېررور دائىرىسى، تېررور دېگەن سۆزگە كىچىك كېلىدۇ جۇمۇ خىتاينىڭ ئىشلىگەن جىنايىتى. بۇنىڭدىن مۇداپىئە قىلىش ئىمكانى، شەخس ئىمكانىيىتىمۇ يوق، ھېچنېمىسى يوق بىر خەلقنى بۈگۈن تېررور دەپ بەرسە، بۇنىڭ ئازلىرى بار، كۆپ ئۇنداق ئەمەستە، بۇ كاتېگورىيەگە ھەممەيلەننى كىرسەك بولمايتتى دەپ بۇ گەپنى ئېتىراپ قىلىشنىڭ، بۇنى قوبۇل قىلىشنىڭ نېمە ئەھمىيىتى ئەمدى؟ بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقى نەدە؟ خىتاي نەدە؟ خىتاينىڭ ئىشلىگەن جىنايىتى قايسى بويۇتقا، قايسى سەۋىيەگە كەلدى؟ شەرقىي تۈركىستاننىڭچۇ بۈگۈنكى ئۇچرىغان زۇلۇمى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ زۇلۇمى قايسى بويۇتقا، قايسى سەۋىيەگە كەلدى؟ بۇنى تەھلىل قىلىدىغان بىرمۇ ئادەم يوق. بۈگۈن خىتاينىڭ ئىشلىگەن جىنايىتىنىچۇ مۇداپىئە قىلغانغا ئوخشاش، بۈگۈنچۇ بىزنىڭ ئادەملىرىمىز خىتاينىڭ ئىشلەۋاتقان جىنايىتىنى مۇداپىئە قىلغان بولاپ قالىدۇ. خىتاي قانچە كۈچلۈك بولۇشىدىن قەتئىينەزەر، قانچە شان-شەۋكەت بولۇشىدىن قەتئىينەزەر، خىتاي ئەخلەت ساندۇقىدىكى بىر ئەخلەتتىنمۇ تۆۋەن دەپ بىلىشىمىز كېرەك. ھېچقانداق قىممىتى يوق. كىمنىڭ ئالدىدا؟ ئاللانىڭ ئالدىدا، پەيغەمبەرنىڭ ئالدىدا، ھەقىقىي مۇسۇلمانلارنىڭ ئالدىدا، ھەقىقىي ئىنسانلارنىڭ ئالدىدا ھېچقانداق قىممەت بىلىنمىسى لازىم ئۇنىڭ. قوبۇل قىلىنماسلىقى لازىم. ئىنسان بۈگۈن ئۆزىنىڭ ئىنسانلىقىنى بىلىدىغان بولسا، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى ئەخلەتتىنمۇ تۆۋەن بىلىشى لازىم. چۈنكى ئۇ ئىنسانلىققا ھاقارەت قىلىۋاتىدۇ. راست ئىنسان بولىدىغان بولسا، راست دېموكراتچى بولىدىغان بولسا، ئۇ دېموكراتىيەگە ئاسىيلىق قىلىۋاتىدۇ، دېموكراتىيەگە قارشى جىنايەت ئىشلەۋاتىدۇ. ئەگەر راست دېموكراتچى بولسا. راست كىشىلىك ھوقۇقچى بولسا، ئاشۇنداق تونۇش لازىمكى، ئۇ خىتاي كىشىلىك ھوقۇققىچۇ نېمە قىلىۋاتىدۇ؟ دەخلى تەرۇز قىلىۋاتىدۇ. كىشىلىك ھوقۇقىدىچۇ، كىشىلىك ھوقۇق ئالدىدىچۇ جىنايەت ئىشلەۋاتىدۇ. ئەگەر ئۇ مۇسۇلمان، ئۇ ئۈممەتچى بولىدىغان بولسا، ئۈممەت نېمىگە ئۇچراۋاتىدۇ؟ زۇلۇمغا ۋە ھاقارەتكە ئۇچراۋاتىدۇ. راست ئىسلامچى، راست قۇرئانچى بولسىڭىز، قۇرئان كۆيدۈرۈلۈۋاتىدۇ. راست مۇجاھىد بولسىڭىز، راست ئاللا يولىدا جىھاد قىلىدىغان، ئۇرۇش قىلىدىغان بولاپ قالسىڭىز، خىتايدىن باشقا دۈشمەن ئىزدەشكە قەتئىي يول يوق. نەگە بېرىپ، كىمگە دېسىڭىز دەڭ. راست يەھۇدىي بولىدىغان بولسا، بۈگۈن يەھۇدىي ئۈچۈنچۇ، يەھۇدىيلىق ئۈچۈنچۇ خىتايدىن باشقا تەھلىكىلىك دۈشمەن يوق. راست خىرىستىيان بولاپ قالسىڭىز، خىرىستىيانلىق ئۈچۈنچۇ، ناسارالىق ئۈچۈنچۇ، خىتايدىن تەھلىكىلىك دۈشمەن يوق. راست ئىسلامچى، راست مۇھەممەدۇر رەسۇلۇللاچى بولسىڭىز، بۇنىڭدىن ئارتۇق دۈشمەن يوق. يەنى ئىنسانىيەت ئۈچۈن بولسۇن، مەيلى دىندارلار ئۈچۈن بولسۇن، مەيلى ئىسلامچىلار، مەيلى يەھۇدىي خىرىستىيانلار ئۈچۈن بولسۇن، خىتايدىن، خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىدىن تەھلىكىلىك دۈشمەن يوقتۇر. باشقا يەردىنچۇ دۈشمەن ئىزدىمەككىچۇ ھېچقانداق كېرەك يوقتۇر. ۋە ئاخىر دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.